ڊسمبر جي رات هئي پنهنجي آخري ملاقات هئي ڊسمبر جي رات هئي پنهنجي آخري ملاقات هئي ڪجهه ڳالهيون ڪوڙ تي ڪجهه سچ تي هيون ڪجهه ڳالهيون ڪوڙ تي ڪجهه ڳالهيون سچ تي هيون ڪرڻيون يار باهه جي مچ تي هيون ڪجهه ڳالهيون ڪوڙ تي ڪجهه ڳالهيون سچ تي هيون ڪرڻيون باهه جي مچ تي هيون ڪجهه ورهائڻيون هيون ڪي ڳالهيون رهيلان وچ تي هيون. چيم ٽهڪ آيا توکي. چيم ٽهڪ آيا توکي، چيائين پوء سڏڪا به ڏي مون کي. مون چيم آيا ٽهڪ توکي، چيائين پوء سڏڪا به ڏي مون کي. چيم حسرتون منهنجيون آيون توکي. چيم حسرتون منهنجيون آيون توکي، چيائين پوء نفرتون به ڏي مون کي. چيائين پنهنجي آخري ملاقات آ. مون چيو ڀلا پوء خواب ڏي خالي مون کي. چيائين پنهنجي آخري ملاقات آ. مون چيو پوء خواب ڏي خالي مون کي. چيائين سڀ ڪجهه ڏيان توکي. مون چيو ها ڪجهه سوالن جا جواب به ڏي مون کي. چيم جي تو وٽ راز آهي ٻڌاء انهن رازن جو ڇا ڪندينء؟ تو وٽ جيڪي راز آهن تن رازن جو ڇا ڪندينء؟ چيائين، هٿ سيڪيندم جنوريء ۾ تن کي ساڙي. هٿ سيڪيندم جنوريء کي جنوريء ۾ تن کي ساڙي. مون چيو، پوء جي تو وٽ انداز آهن تن اندازن جو ڇا ڪندينء؟ مون چيم، جي تو وٽ انداز آهن ٻڌاء انهن اندازن جو ڇا ڪندينء؟ چي ٻئي ڪنهن جي جي حصي جو ٿيندس. ٻئي ڪنهن جي جي حصي جو ٿيندس. بنا اندازن جي ڀلا ان کي ڇو ڏک ڏئي ڏنگيندس. ڀلا ان کي ڇو ڏک ڏئي ڏنگيندس.